کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیے، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا ہے۔ میں ہݨے منہ شوں دھو کے ہݨے کپڑے چینج کیتن۔ اڄ میں او پاکستان والے جھنڈے والے کپڑے، جشن آزادی والے کپڑے پاتی کھڑی ہاں۔ اوئے ٻالو، تہاکوں ٻیا کم ہے کھیݙ کولوں سوا، ہیں؟ میں ہک عجیب گھر the system ہے۔ پیو ہے تاں او جیڑھا نا ساری ݙیہاڑ چاہ پیندے۔ اولاد ہے تاں اولاد ساری ݙیہاڑ کھیݙدی ہے۔ ݙیکھو انہیں دا کم۔ پستے تھی ونڄ یار، میکوں ولا آکھݨا نہ پووے، پستے تھی ونڄ۔ ویڈیو بݨیندے وے، عذاب ݙیندے وے میکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ کے کرم اور فضل سے ہم بھی ٹھیک ہیں۔ اور میرے پیارے بہن بھائی جہاں بھی رہیں، ہمیشہ ہنستے مسکراتے رہیں، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تے ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 12 دا۔ تے ہݨ میں روٹی پکیندی پئی آں ٻالیں دی، کوئی آلو پئن تے اوہ آلو بھنیندی پئی آں۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ مشین دکان۔ میکوں بکھ ہی ݙاڈھی لڳی کھڑی ہے۔ تہاکوں رڄیندے رڄیندے، ویڈیو بݨیندے بݨیندے میݙا تختہ نکل ویندے۔ ہے نا؟ لوݨ گھٹ تاں کائنی؟ ٹھیک ہے۔ روٹی میݙی سڑ ویندی ہے اݙو۔ ہک بندے دا کم ہے اتھاں۔ ہائے، میری روٹی سڑ ڳئی، روٹی سڑ ڳئی میری۔ نور، روٹی کھا ڳئے توں۔ سمجھ آئی ہے؟ نمک تھوڑا تھی ڳیا، ݙیکھ روٹی سڑ ڳئی ہے میری۔ فون پکڑݨ والا ہے کوئی کائنا۔ میں سٹینڈ دے اُتے لئی ٻیٹھی ہاں تے اوہی میݙا منہ کٹیندا پئے۔ ہک بندے دا کم کائنی، ہک بندہ ویڈیو بݨاوݨ والا ہووے، ساݙا کیمرہ مین کئی پیسے آون، کئی کیمرہ مین رکھوں۔ میں تنگ تھیندی آں۔ میں ہک پاسوں دھیان ݙینی آں تے ٻئے پاسوں کباڑا تھی ویندے۔ کیمرے توں دھیان ݙینی آں تے ایݙو روٹیاں سڑ ویندین تے بھاڄیاں سڑ ویندین، بھاڄیاں ساڑ ٻاہندیاں۔ میں کھاواں ٻیٹھی ٻیا۔ پکاواں ہی ٻیٹھی تے کھاواں ہی ٻیٹھی۔ ایڈوانس جیڑھا نا فیضو اپݨی چاہ پکا کے ایڈوانس رکھ ݙتی ہے۔ روٹی کھا کے سدھا چاہ تے آسی، نشہ تھی ویسی چاہ دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس آلو ݙو چار پائن تے ٹماٹریں کولوں بغیر تے وصلیں کولوں بغیر تے میں پکائن چا۔